السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل زوہیب خان ولاگ 804۔ پئے ہوسو کہ اڄ خالی تصویر لڳی ودی ہے، ویڈیو کونی۔ تاں اڄ اساں تہاکوں ویڈیو ݙکھیندے ہیں کہ اساں تساں لوگ جیڑھے، اے جیڑھے آپ چوکراں دی کریندے نا، لیکن ٻاہر ملخاں توں لڳے ونڄو تاں اتھاں ایویں سمجھ کے چوکراں دیاں ایویں سمجھ کے چھیریاں ہی کریندیاں، یعنی زناناں کریندیاں، خاص کر مرد ایݙے نہیں کریندے، او انہاں کماں اچ ایݙے نہیں وڑدے۔ تاں تساں ݙیکھو نا، کیونکہ اے جو کر سڳدن، تساں انشاءاللہ اگر اے کاروبار کرو تاں تساں وچ فٹ تھی ویسو۔ اے تساں ویڈیو ݙیکھو، اے تہاکوں انشاءاللہ تساں ویڈیو ݙیکھسو نا، تہاکوں مزہ ݙیسی۔ ݙیکھو، آپ گھاہ کپیندن، آپ ݙووݨ کریندن، آپ خوراک گھتیندن، سارا کجھ یعنی آپ خود کریندن نا۔ تاں اے لوگ کر سڳدن تاں تساں کیوں نہیں کر سڳدے؟ کیونکہ حلال مال ہے، حلال مال دے وچ برکت ہی ہے۔ ایویں سمجھ کے تے نفع نقصان، ایندے وچ اتنا نقصان کونی جتنا نفع ݙیندا نا۔ تاں اے کم تساں خود وی کر سڳدے ہیوے اگر تساں کرو تاں۔ تساں خالی تھوڑی جئی محنت کرو تاں انشاءاللہ تساں کامیاب ہیوے۔ اس مال دے وچ جتنا منافع ہے اتنا ٻئے شے وچ منافع کونی۔ اے ایویں سمجھ کے ہک بزنس ہے، لیکن او وی طریقے نال، اگر طریقے نال کریسے تاں ایندے وچ منافع ہے، طریقہ کونی تاں ایویں سمجھ کے تساں نقصان وچ ویسو، فائدے وچ نہ ہوسو۔ تاں اساں انشاءاللہ تہاکوں اے ݙسیسوں، ساݙا اتنا جتنا تجربہ تھیے نا، تاں تہاکوں اساں ݙسیسوں کہ ایندے وچ فائدہ کیویں تے نقصان کیویں۔ او انشاءاللہ اساں تہاکوں ہک ویڈیو کلپ بݨا کے ݙیسوں، اساں تہاکوں اوندے وچ ݙسیسوں بھئی فائدہ کیویں تے نقصان کیویں ایندے وچ۔ ایویں بقایا جیڑھے ساݙے چینل تے نویں آئے ہو تاں ساݙے چینل کوں لائک سبسکرائب کرو۔ ملدے اڳلی ویڈیو وچ۔